منت وار ایں شمئے سنگتانی کہ ما ادیب شاعر نہ آں، ما گوشدارگا اتکگاں۔ او بلے شمئے حجت ہے کہ من دو گپ بجناں۔ تو سنگتاں یک لیاری حوالے ءَ چہ فیض احمد فیض۔ جی، جی۔ تو آ فیض ءِ دور جو بیتا، ڈاکٹر ممرے حسان ءِ وائس پرنسپل بیتا۔ یک وہدے اگر تو بگوش ئے، رمضان صاحب ایشی تصدیق کن کہ بی ایس او ءِ یک قسم ءِ عروج ءِ زمانگ بھی ہما بیتا۔ جو بی ایس او ءَ بعد سیاسی تحریک لیاری ءِ توکا تو بگوش ئے قیادت ہمائی ءَ کتا۔ ایوب مارشل لا بھی۔ پدا دگہ نیمگا روتے، خیر میں چیزیں میں یادداشتانی توکا ہستاں۔ نی دومی فیض احمد فیض ءِ حوالے ءَ چے کہ انچو باقاعدگی ءِ سرا ہارون کالج ءَ یونینانی ہمے الیکشن بیتگا اور باقاعدہ ہفتہ طلبہ بھی فیض ءِ دورا باقاعدہ منائینگ بیتا۔ ہفتہ طلبہ۔ پدا ہفتہ طلبہ ہرچ کالج ءَ منائینتا، یونیورسٹی ءَ بھی منائینتا، بلے لیاری ءَ جو اے ہفتہ طلبہ کہ منائینگ بیتا ہارون کالج ءَ، آئی ءِ توکا مقامی کلچر، مقامی زبان، اشانی رنگ بیتا۔ اور باقاعدہ میوزیکل پروگرام بھی بیتگا، آئی ءِ توکا شفیع ستار ءَ شتا، ہمے گانا جتا، میں کمو یادداشتانی توکا ہستاں، چیزے تصدیق تو کت کنے کہ شفیع ستار ءَ باقاعدہ اودا انقلابی شعر ونتا، گل خان نصیر ءِ ونتگے، فیض ءِ ونتگے، او دگہ جستے شاعرانی، مطلب، یعنی اور ادبی پروگرام بھی بیتا، آئی توکا ڈرامہ بھی بیتگا۔ ہفتہ طلبہ جو استے بھرپور طریقے جو ہارون کالج ءَ منائینگ بیتا، من گوشاں شہر ءِ دگہ علاقہ بھی نہ بوتا۔ آئی مزنیں سبب ہمے تئی فیض احمد فیض اور ڈاکٹر ممرے حسان بیتگا۔ و دومی یک گپے عوامی ادبی انجمن شما نام اشکتا تو انی غیر فعال ایں، اے پورے فعال تنظیمے بوتا اور ایشی ءَ جب ترقی پسند مصنفین ءِ سرا پابندی لگی نا، تو رندا اے سنگت ہمے خیال کننت کہ یک دگہ ادبی تنظیمے ما وجود ءَ بیاریں۔ آئی ءِ جاگہ ءَ گری نگری، بلے ایشی کہ مئے کاروان ءَ، مئے سلسلہ ءَ اے دیما برو۔ گڑا مئے سینئر سنگت بیتگاں، آیاں اے نشتگ و صلاح مشورہ کتا، گڑا آ عوامی ادبی انجمن ءِ آیاں بنیاد ایر کتا۔ اور اے گپ شاید شمئے نالج ءِ توکا بہ بی کہ عوامی ادبی انجمن ءِ جو اعلان نامہ بیتا، ڈاکٹر افسانہ آئی ءَ را تحریر کتا اور آئی ءِ سرا دستخط کئی بیتگاں کہ ہمایانی رضامندی ءَ چہ آرگنائزیشن جوڑ بیتا۔ آئی ءِ توکا فیض احمد فیض ءِ دستخط بیتگاں ہما اعلان نامہ ءِ توکا۔ آئی ءِ توکا شیخ ایاز ءِ بیتگاں، آئی سرا گل خان نصیر ءِ بیتا اور آئی اجمل کٹک ءِ۔ ایشانی باقاعدہ یعنی ہما اعلان نامہ ءَ متفق بیتگاں، یعنی دستخط موجود ایں، آئی ءِ توکا فیض احمد فیض سر فہرست ایں اور تمام زبانانی زورتگ، گل خان نصیر و اے وغیرہ، شیخ ایاز و ممکن ہے آ ڈاکومنٹ شیخ نور محمد شیخ ءِ کرا محفوظ بہ بی، ممکن ہے۔ ہستے نا؟ ہاں، مزنیں یک، اے بچی بھی یک یہ کہ ہمیں عوامی ادبی انجمن ءِ سرا بھی آئی ءِ اعلان نامہ ءِ سرا آئی ءِ تحریر موجود ہے اور آ زمانگ ءَ رندا پدا نور محمد شیخ زئی ءَ آئی ءَ را فعال کو۔ ہمے لیاری ءِ توکا آئی ءِ نشست سنگو لین ءَ بھی بیتگاں، آئی ءِ نشست مئے کلری ءَ بیتگاں، آ باقی شہر ءَ و باقاعدہ آئی ءِ نشست بیتگاں۔ تو ہمے فیض ءِ حوالے ءَ چہ ہمے دگہ، سوری، کمو ما گپے دیما برائیناں۔ مئے سنگتاں ہما زمانگ ءَ بزم دانش ءِ نام ءَ چہ تنظیمے جوڑ کتگ ءَ۔ بزم دانش۔ پدا ہمے بزم دانش دیما شو، اشاں عوامی فکری محاذ ءِ نام دات۔ تو بزم دانش ءِ نشست باقاعدہ تئی علی احمد اما رائٹ تئی ناٹک والا اور تئی ڈرامہ نگار وغیرہ ہے نا، آئی ایوان دوستی کرا آئی مدنے چشیں بیتا میں دفتر یا ہمودا یا ڈرامہ بھی کتا۔ گڑا اے بزم دانش ءِ باقاعدہ نشست ہمودا بیتگاں۔ آئی ءِ ماہوار نشست بیتگاں، گڑا ما شتگیں شوق بیتا نور محمد شیخ ءَ شاید، چونکہ نور محمد شیخ ءَ اے تمامیں تحریر کتگاں، اے نشستانی کاروائی آئی ءِ کرا اے سجہ محفوظ باں۔ تو گڑا انچیں یک دو نشست ما شریک بیتگاں، آئی ءِ توکا فیض احمد فیض بھی بیتا، آئی ءِ توکا تئی سبط حسن بھی بیتا، محمد علی صدیقی بیتا اور دگہ انچیں مزنیں مزنیں نام اردو ادب ءِ موجود بیتگاں۔ خاص کر ہما یک نشستے منا یاد ہے کہ لالا لال بخش رند جب جلاوطنی ءَ چہ اتک افغانستان ءَ، پدا درا کتے وتارا، گڑا اے ٹائم ءَ کہ افغانستان ءَ ثور انقلاب کہ لالا ہمودا موجود بی۔ تو بزم دانش ءَ یک نشستے بوتگا اور اے تمام مزنیں ادیب و شاعر و انٹلیکچوئل کراچی ءَ موجود اتاں۔ تو آ نشست ءَ لالا ءِ آئی ءِ اسپیچ ءَ آئی ءِ عنوان ءَ من انگہ یاد ہے کہ انقلاب کا آنکھوں دیکھا حال۔ نہیں، آنکھوں دیکھا گواہ، سوری، انقلاب کا آنکھوں دیکھا گواہ۔ تو آئی توکا لالا ہمیں ثور انقلاب، چونکہ آ موجود بی، کابل ءِ توکا موجود بی، ہمیں ٹائم پر ہمیں سجے انقلاب ءِ رویداد وغیرہ بیان کتگا۔ آئی توکا فیض بھی موجود ہے، آئی توکا سبط بھی موجود ہے، مزنیں مزنیں رائٹر و شانی نور محمد شیخ ءِ کرا شانی رویداد بی، چیا کہ آئی تو نبشتہ کنگ ءِ بعد مطلب اسپیڈ ءِ سرا کت کن اور آئی تو کئی رویداد ہستا اور باید ایشاں بکشاں سنگت ہمیشہ نا تحریری شکل ءَ بیایا، یعنی ہسٹری ہے، ہسٹری تاریخ ہے۔ History maker Balochi.